ھۆرمەتلىك ۋەتەندىشىم، نۆۋەتتىكى لېكسىيەمىزنى باشلايمىز. سىلەر كۆرۈۋاتىسىلەر، ھازىر دۇنيانىڭ ۋەزىيىتىدە مۇشۇ بىر ئىككى ھەپتىدىن بېرى زور ئۆزگىرىش بولدى. شۇ ۋەزىيەتكە ئالاقىدار ھالدا بىزنىڭ كۆپرەك دىققەت قىلىدىغىنىمىز ئامېرىكا قوشما شتاتلىرى بىلەن جۇڭخۇا خەلق جۇمھۇرىيىتى ھۆكۈمەتلىرى ئوتتۇرىسىدىكى مۇناسىۋەت. مەيلى دىپلوماتىك مۇناسىۋەت ۋە مەيلى سودا تىجارەت مۇناسىۋەتلىرى بولسۇن، شۇ مۇناسىۋەت، شۇ توغرىدا سۆزلەپ كېلىۋاتىمىز. يېقىندا، يەنى 10-ئاينىڭ 27-كۈنى ئامېرىكىنىڭ لاۋسون ماركىلىق ياكى بەلگىلىك چارلىغۇچى پاراخوتى، قوغلىغۇچى پاراخوتى جەنۇبىي دېڭىزغا كىرىپ، خىتايلار قۇرۇۋالغان ئارال ۋە خادا تاشلارغا 12 دېڭىز مىلى كېلىدىغان ياكى 12 دېڭىز مىلى ئەتراپىدا چارلاش ئېلىپ باردى. شۇنىڭ بىلەن پەيدا بولغان ۋەزىيەت توغرىسىدا توختىلىپ كەلدۇق. ئەمدى بۈگۈن شۇنىڭ مۇناسىۋەتلىك ھالدا يەنە باشقا ماۋزۇلار ئۈستىدە توختىلىمىز. ماۋزۇ شۇنداقكى، ئاۋسترالىيە ئامېرىكا ھەربىي پاراخوتلىرىنىڭ جەنۇبىي دېڭىزدا ئەركىن ھەرىكەت قىلىشىنى قوللىدى ماۋزۇلۇق خەۋەر 10-ئاينىڭ 27-كۈنى بۈيۈك ئىرا تور بېتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. 10-ئاينىڭ 27-كۈنى ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ بىر دانە قوغلىغۇچى پاراخوتى جەنۇبىي دېڭىزدا خىتاي ياسىۋالغان ئاراللارغا يېقىن 12 دېڭىز مىلى ئەتراپىغا يېتىپ كېلىپ، ئاۋسترالىيە ھۆكۈمىتى بۇ ھەرىكەتنى قوللايدىغانلىقىنى بىلدۈردى. ئاۋسترالىيە دۆلەت مۇداپىئە مىنىستىرى مارىس پەين ئاۋسترالىيە، جۈملىدىن جەنۇبىي دېڭىزنى ئۆز ئىچىگە ئالغان ئەركىن دېڭىز ئوكيان قاتنىشىنى كۈچلۈك قوللايدۇ دەپ كۆرسەتتى. ئاۋسترالىيە ئاگېنتلىقىنىڭ خەۋىرىگە ئاساسلانغاندا، مارىس پەين خەلقئارا قانۇنلارغا ئاساسلىنىپ، بارلىق دۆلەتلەرنىڭ دېڭىز ئوكيان قاتنىشى ۋە دېڭىز ئوكيان ئەركىنلىك ھوقۇقى بار. جۈملىدىن جەنۇبىي دېڭىزمۇ بۇنىڭ ئىچىدە دەپ كۆرسەتتى. ئۇ يەنە مارىس پەين بىر پارچە باياناتىدا بۇ ھوقۇقلارنى ئاۋسترالىيە قەتئىي قوللايدۇ دەپ كۆرسەتتى. ئامېرىكا دېڭىز ئارمىيەسى لەۋسون بەلگىلىك قوغلىغۇچى ھەربىي پاراخوت 10-ئاينىڭ 27-كۈنى تالاش-تارتىش بولۇۋاتقان جەنۇبىي دېڭىز تاقىم ئاراللىرى ساھەسىگە كىرىپ كەلدى. جۇڭگو بولسا جەنۇبىي دېڭىزغا ئىگىلىك ھوقۇق بارلىقىنى ئىلگىرى سۈرۈۋاتىدۇ.